كبرانن كبراتن نزل عالم زنبر سبلدو نزل عالم او ذا عالم زي زنبر سبلدو زل عالم ننورو بوتا بي مخنياتو مسترئسنا كنتحازو سلازدلخ اي زل عالم منوريانا بي ابز مدر دزي اتاز صماكا اتاز طميكا ناباي مصا ناباي نعم فقادنيا خون نختمص فقادنيا خون لينسا ماي هيوت بكنتو نزل عالم ماي كستي ناي زل عالم هيوت زغون ماي كبرانن كبراتن لما عند ستينا ينزل عالم يصنح ديت ماي تاي ما يزلنا زلو نزل عالم ستخايو فواسي خادحنا زخون دمو نسون بزي جنزب دمو نسو دما بزي قلبت نعا بفقادكا بليتكا مالئخا بإمنت صنيعخا بزي واغا ماي هيوت نعسته بزي واغا نعمق هيوت نعبلع بزي واغا نعمساي نبر كبرانن كبرات ما انت خاين موت انجرا هيوت نبلع ما انت خاين موت انجرا هيوت ماي هيوت نسته مني مدحنس زيدلي مني مو نزل على ما منغس اغزابير كنبر زيدلي مني مو هيوتو قدس زيدلي مني مو بسلام ببركه زينلي مني مو بزي جنزب بزي قلوت زل عالم مغب هيوت كبلع زيدلي جن مدلاي طراي يكونن قوم اغزي ኢየሱስ ወከልሃ ወይቤ ኢየሱስ ክርስቶስ ቆመ ከምዚ ድማ በለ ዘጸምአይም ጻሃቢየ ወይስተይ አታዝ ጸማአኻ አታ ቁርባን ዝጸማአካ አታ እምነት ዝጸማአካ አታ ምግባር ዝጸማአካ አታ በስነ ምግባር ዝወደቅካ አታ በስነ ምግባር ሰነፍካ አታ በስነ ምግባር ዝሰነፍክ ዝወደቅኪ አታ ዓለም ዘታለለኪ አታ ዓለም ዘታለለካ ክቡራንን ክቡራት አታ ወርዛዊ ወይን ድማ መንእሰይነት ዘታለለካ አት መንእሰይነት ዘታለለኪ አቱም ናይ ዓለም ሀፍት ዘታለለኩም አቱም በዓለም ሀፍት ዝተዓበጽኩም አቱም ዓይንኩም ዝተሸፈንኩም እቱ ናይ ምግብ ህይወት ዘይትወልዑ እቱ ናይ بهيوت زي سوتيو نزل عالم كتنورو بركة زي تقبلوا بإمنة زي تملالسوا بزني عالم انجرا بيشات نورو زلهم دك أيوة لله كريستوس هاي سمينا صبوا مقبار أبينا السهام تاو أبينا قربان كي نقبل تخلكلنا فقر كي نبرنا تخلكلنا متحززان كي نبرنا تخلكلنا بتو زخانة كريستوس يسوس مؤمن أبينا بتوناي كريستوس من قد مخاد أبينا بتوناي دحنت ناي منفس كريستوس من قد مخاد أبينا انتهى تعرفنا نخينا حيز خلكلنا انت كبرانن كبراتن دقي እግዚአብሔር ፈትወኩም እግዚአብሔር ተፈቱ ንድንግል ማርያም ተخبሩ በእግዚአብሔር መንገዲ ንኽትጓዓዙ ድሌስ ዘለኩም ግን ዘይተሳኸዕልኩም በቱናይ እውነት መንገዲ ክትከዱ ትደልዩ ግን ዝተደናገርኩም ዓለም ዘደናገረኩም አዋሃህባ ትምህርቲ ዘደናገረኩም አዋሃህባ ቅዱስ ቃሉ አደናጊርኩም አይፍቲፍቲው ዝተረፍኩም ድሌት እንደሃለወኩም ዘይተጠቀምኩምሉ ናይ እግዚአብሔር መንገዲ ዘይተረዳአኩም በቱ እውነተኛ እንጀራ ህይወት አነኤ ምግቢ አነኤ ህይወት አነኤ ሰላም አነኤ ፍቅር አነኤ መንፈስ ቅዱስ ዘጽናዕነኩም ዝበኩም አነኤ ኢሉ ቅዱስ ቃሉ ዝነገረና ክርስቶስ ኢየሱስ ከመይና ንጓዓዝ የለና እንዶ ዝተዳናገርና የለና እንዶ ዘስተዋልና የለና እንዶ አታ በህይወት ለሁ በጉልበት ይንቀሳቀስ ለሁ ትብል የለኻን ዝወደካ አይኻይሊ ቅዱስ ጳውሎስ ታብ ክልተ ቦታ ዝረገጽካ ትኡነት ምግቢ ኢየሱስ ክርስቶስ ትኡነት ህይወት ክርስቶስ ኢየሱስ ትኡነት ድሕነት መድሃኒ ዓለም ኣብ ቀራንዮ መስቀል ዝወዓለ ደሙ ዝቀድሐስ ጉዝ ቆረሰ ብርህራሄ ስጉ ቆሪሱ ደሙ ቀዲሑ እንኩም ብልዑ ንዘል ዓለም ህይወት እዚዩ እንጀራ ህይወት እንጀራ ድሕነት እንጀራ ሰላም እንጀራ መንግስተ ሰማያት ተአትሉ ናይ ዘል ዓለም ህይወት ዝነብረኩም መንገድኩም ዝሳኸዕልኩም አነ እንጀራ ህይወት አነ ይብለናሎ ክንደይሞ ብንጀራ ዘይበልዕ ዝተደናገረ ክንደይሞ እንጀራ ምስ ጀመሮ ዝተደናገረ ክንደይሞ ምስ አተወ ዘይወፀ ክንደይሞ መንገድ ተበላሽዎ መንገድ ዘይቆመ ናይ ዘ ዓለም ምግቢ ምሳአናዮ ዘታልለና ገይህሉ ንሱ ናይግዚኡ እንጀራ እዩ ንሱ ናይግዚኡ ምግቢ እዩ ንምገብ ወደለና ቃሉን ምገብ ደለና ቃሉን በልዕ ደለና ቃሉን ሰምዕ ደለና ሕጉን ፍጽም ደለና ጻውዒቱን خبر ደለና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ናኩቶ ለእግዚአብሔር ለገባሬ ኩሉ ናምላኽና ንጎይታና ንመድኃኒና ንኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ይሁን እነመስግን ነው። ዝኸበርኩም ሊቃውንተ ቤተ ክርስቲያን ዝኸበርኩም አእይንተ እግዚአብሔር ካህናት ዝኸበርኩም አቦታት ተዴታት ምእመናን ህፃናት ሰንበት ትምህርት ቤት አብነት ትምህርት ቤት ጠቅላላ ህዝበ እግዚአብሔር
كمي وعلاتكم كمي كأنيخاتكم ناي ميديا سرقوت ميديا سرحتنياتات كل يوم دقيقون كمي كأنيخم نشتي أو زحالة فسمون ناي قوائي تقلال لا منفساو قوائي سيندوس لزنبرة أي تراخبنان كأنينا مو كمي كأنيخاتكم كوع سلام الراخبنا اكزيابير أملاخناون قوائينا بسلام فسيمو نابزو قدوسنا اكزيابير قال كننا قرو سلام امسئنا نيهمو كمي كأنيخاتكم دحان دقانيخاتكم أنا اكزيابير مسجن سلام كأني دحان كأني اكزيابير كبر مسجن عن عيخون مو لو ما عنتد ما كمتو كل جزي اتو رهروز غوانا أملاخنا اتطعم زغوانا فتارينا نعوشو من تنصوع انت لنا منفسنا يحدث سموه نصوع انت لنا أيمرنا يرقاقا سموه نصوع انت لنا شنكنا كاوشتنا يوص مقبوني يخواننا تسفاوني يخواننا تسفانا اكزيابيريو مقبنا اكزيابيريو እሞ ለማዓንተ ድማ ካፍቱ ቅዱስ ቃሉ ካብ መጽሐፍ ቅዱስ ሓደ መልዓል ገርና ከነነጋገሪና ነውን ናይ መንፈስ ቅዱስ ቃል ክናገር ስኻትኩም ክትሰምዑ ኣነን ስኻትኩም ድማ ባፍተ ልቢ በመንፈስ ተረዲእና ኣብ ጠቅሚ ኣብ ህይወት ኣብ ጥዕና ኣብ ድሕነት ክነውዕሎ ተቃሉ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነና ኣነ ውእቱ ህብስተ ህይወት زبل ملعل رأس قرنا خلنا نجاقرينا أنا وأتو هبست هيوت إنجرا هيوت أنا إيه أنا وأتو هبست هيوت إنجرا هيوت أنا إيه يوحنس وانجيل معرف شدشتم قصري سالسان حمشتن اسكاب سالسان شدشتن زلو نرخوا قدس قاليو أنا وأتو هبست هيوت زيو نايت مرتنا رأسي كخونيو أنا إنجرا هيوت أنا إيه كبرانن كبراتن نايك زيابهير قال كل جزي بتنفل تقانقا بتنتقملو بتنبرلو بستفل عليه من قد يزردنا زيابهير أملاخنا نحنا بنردو قانقان صباين غريز نغرنا سلازي انجرا هيوت انا ايه اوزي خنستوعل زغبانا انجرا انا ايه يكونن زلنا زلو انجرا هيوت انا ايه زمصا حبيه ايرهب وزهي امن بيه ايصمع لزلفو ناباي زمصا ايطمن ناباي زمصاون باي زامن ناباي زمصا باي زامنون ايصمئن لزلفو نزل عالم كبرانن كبراتن نزل عالم زنبر سبلدو نزل عالم او ذا عالم زي زنبر سبلدو زل عالم ننورلو بوتا بيو مخنياتو مسترئسنا خنتحازو سلازدلخوي نزل عالم ننورلو ابيو ناي زل عالم منوريانا ابي ابز مدر جزي مخنياتو نزل عالم زي يصم يزلنا زل لزلفو مالت نزل عالم نحوارو ስለዚህ መቼም ኩሌና ብንፈልጦ አውዜን ነበር መኖሪያና ቤ ከመሆኑን ፈልጦይና በተስፋ ንሕሎ በተስፋ ንጽበዮ በተስፋ እግዚአብሔር አምላክና ንጽበዮ አብይ ገዛልና እዩ አነው እቱ ህብስተ ህይወት እንጀራ ህይወት አነ እየ ዳም እንጀራ ዝብላ አነ እየ ኮነንልና እንጀራ ህይወት አነ ህይወት ይዝብለና ዘሎ አፍቲ ድማ ንዓይ ዘአምን باي زامن نباي زمص نزل عالم ايطمن ايصمئنيو مخنياتو ፍጹም ምግብ ስለዝኾነ ፍጹም ድሕነት ስለዝኾነ ፍጹም በረከት ስለዝኾነ ፍጹም መድኃኒት ስለዝኾነ ታይብለናል አነ እየ ናይ ህይወትኩም እንጀራ አነ እየ ይዝለናል نا هيوتكم انجرا انا ايه كبرانن كبرات نا هيوت انجرا انتايو نزل عالم كتنورو زلنا زل خبايو سلازي انا نا هيوت انجرا ايه نا هيوت انجرا ايه انا نا يزل عالم اتناباي زمصن
اتبعي زأمنن نزل عالم أيتأمن أيتأمن يلنا بخالي من قد هريت لنا يوحنس برأيو معرف عسران كلتن قصر 17 كم زيبل لا يمسع وذا سمعاني لا يمسع وذا يفقد لا ينسى ما يهوت بكنتو أتاز سمعك أتاز أميك نباي مسع نباي نعم فقادن يخون نغت مص فقادن يخون لا ينسى ما يهوت بكنتو سلازي بكنتو نباي نعمو كست إخا السون بكنتو إخا جنزبي توصالون قلوتي توصالون አይትልምነሉን በአይዛምን ብቻ እምነት ጥራ ይዘልየካ ብቻ ናባይ ምምጻ ይዘልየካ በእግርኻ ዘይኮነስ በእምነት በመንፈስ ቅዱስ እምነት ናባይ ነዓም ለይምጻው ዘጸምአን ትዝጸመ ሰብ ናባይ ይምጻ ለይምጻው ዘይፈቅድ ለይንሳ ማይ ህይወት በከንቱ نزل عالم ماي كستي نايزل عالم هيوت زغون ماي كبرانن كبراتن لما عند ستينا ينزل عالم يصنح ديت ماي تاي ما يزبلنا زلو نزل عالم ستخايو فواسي خاد احنا زخون دمو نسون بزي جنزب دمو نسو دما بزي قلبت نعم بفقادك دليت كمالئخا ناي منفس قدوس امنت حسكا وبمنفس قدوس زمرئت يزبل يبيلو لا يمصا منفس قدوس እግዚአብሔር ከምዚ ይብለካሎ በእምነት ጸኒዕኻ بزي ዋጋ ማይ ህይወትና ዓስተ بزي ዋጋ ንዓምግብ ህይወትና ዓብላዕ بزي ዋጋ ንዓምሳይ ንበር أنا وأتو هبست هيوت انجرى هيوت أنا إيه وأبويكم السمل أبلو بقدان وموتوا اتوم إسرائيل باير تراشاغيرو زبلعهم إسرائيل زمقوم زنبر انجراغن ولدهم زولعوا انجراغن زحل فيو زت أمئيو بموتون تفلي إخانا يزل على ما يكونن أبويكم السمل أبلو بقدان وموتوا كاب سماي يفلقون كاب مدر يفلقون كاب سماي أوريد مجيو ومنرو እግዚአብሔር እሱ ግን ሐላፊ ምግብዩ ለዝልፉ ናይ ነይዘል ዓለም አይኮነን ናይግዚኡ ጥሜት ዝኸፈት ናይግዚኡ ጥሜት ዘድሐነ ናይግዚኡ ጽምእ ዘርወየ እዩ ዘውእቱ ህብስ ዘእም ሰማይ ወረደ እዚ ዝብለኩም ዘለኹ ግን ካብ ሰማይ ዝወረደ እዩ ዮሐንስ ብራእዩ ዘውእቱ ህብስ ዘእም ሰማይ ወረደ እዚ ህብስ እዚ ግን ካብ ሰማይ ዝወረደ وكل زبلا منه يموت أو زي الله تعبي قال ها وكل زبلا منه يموت كلهم كابز قدوس مغبز تمغبه كابز قدوس ما يستيه كمتو نزل عالم هيوت يزبلو ابزي ما ايموتن يبلنا ابزي اندحر انجرا بلعنا ما يستينا ماچن بهيوتين نبرن السو حلافيو نايزل عالم موت هيمصون امنيه يموت ايموتن كورانن كوراتن ما انت خاين موت انجرا هيوت نبلع ما انت خاين موت انجرا ماي هيوت نسته امنيه يموت منم وكل زبلع منيو كلن كابزي زبلع انستين ايموتن انا وتو هبسته هو زورد ام سماي وزبلع ام زنت هبس يحيو لعالم وزني هبس زان هو سغاي وتو بانت هيوت زلعالم ايموت للنافتي حقي اوزي دما بانت هيوت زلعالم نايزل عالم هيوت ترخول لمغبئيو نايزل عالم دحنت ترخوليو دحنت بمنيو هيوت بمنيو بكريستوس إيسوسيو
بمدهاني عالميو بمنفس قدوسيو نايزل عالم هيوت بأنت هيوت زل عالم حمسان حدن قصريو برأي يوحنس نايزل عالم هيوت كنبركم زل عالم بهيوت كتنبرو نعون كاباي بلعون كاباي ستيو كاباي اندحر ستيكم كاباي اندحر بلعكم زل عالم كتنبر إخوم يبل سلازي نزل عالم كنبر اتناي هيوت زخونه مغب نبلع عيو نمغبو اتناي هيوت زخونه مستنستيو السو دمان السو زبلع نسسته يموت يزبلنا زلو وي هيو نزل عالم ون كحي ايو يهيو العالم نزل عالم كحي ايو من يمدحنا زيدلي من يمو نزل عالم منغس እግዚአብሔር كنبر زيدلي من يمو هيوتو قدس زيدلي من يمو بسلام ببركه زينلي من يمو بزي ገንዘብ بزي ጉልበት ናይዘል ዓለም ምግብ ህይወት ክበልዕ ዘይደሊ ግን ምድላይ ጥራይ ይኮነን ናባይ ንዑ ይዝብለና ዘሎ ናባይ ዝመጽ ናበካብ ናይ ህይወት እንጀራ ክበልዕ እዩ ናባይ በእምነት ዝመጽ በእግር እምነት ዝመጽ ናይዘል ዓለም ህይወት ዝኾነ ክሰት እዩ ይብለና بيوحنس وانجيل معراف شوعة 30 شوعة 38 ونكم زيبل قوم اغزي ኢየሱስ ወከልሃ ወይቤ ኢየሱስ ክርስቶስ ቆመ ከምዚ ድማ በለ ዘጸምአ ይምጻሃብየ ወይስተይ አታ ዘጸማአኻ አወ አታ ቁርባን ዘጸማአካ አታ እምነት ዘጸማአካ አታ ምግባር ዘጸማአካ አታ በስነ ምግባር ዘወደካ አታ በስነ ምግባር ሰነፍካ አታ በስነ ምግባር ሰነፍክ ዘወደክ አታ ዓለም ዘታለለክ አታ ዓለም ዘታለለካ ክብራንን ክብራትን አታ ወርዛዊ ወይንድማ መንእሰይነት ዘታለለካ አት መንእሰይነት ዘታለለክ አቱም ናይ ዓለም ሀፍት ዘታለለኩም አቱም በዓለም ሀፍት ዝተዓበጽኩም አቱም ዓይንኩም ዝተሸፈንኩም እቱ ናይ ምግብ ህይወት ዘይትወልዑ እቱናይ ምግብ ህይወት ዘይሰትዩ ንዘል ዓለም ክትነብሩ በረከት ዘይትቀበሉ በእምነት ዘይትመላለሱ በዙናይ ዓለም እንጀራ ብቻ ትነብሩ ዘለኹም ደቀይ ብለለ ክርስቶስ ናባይ ንዑ ወይ በዘጸምአ ይምጻሃቤ ወይስተይ ታይ ጸምየና ጽቡቕ ምግባር አብይና ንስሐ ምእታው አብይና ቁርባን ከይንቀበል ተኸልኪልና ፍቅር ከይነብረና ተኸልኪልና متحززان كينبرنا تخلكلنا بتو اونتن زخونه ክርስቶስ ኢየሱስ ምእማን አብይና በቱናይ ክርስቶስ መንገድ ምኻድ አብይና በቱናይ ድሕነት ናይ መንፈስ ቅዱስ መንገድ ምኻድ አብይና እንታይ ይተሪፉና ክብራንን ክብራትን ህይወትና ክንፍትሽዩ በእምነት ናባይ ዝመጸ ናይ ዘለዓለም ህይወት ዝኾን እንጀራ ክበልዕዩ ናይ ዘለዓለም ህይወት ዝኾን ማይ ክሰትዩ ንዘለዓለም ድማ ክድሕንዩ ህብስት ህይወት ጽዋዓ ህይወት ህብስት ህይወት ይሃዩ ለዓለም ንዘለ ዓለም ከሐዩ እዩ ንኸይና ሐዩ ዝኸልከለና እንታይ ክብራንን ክብራትን ደቀይ እግዚአብሔር ዝፈትወኩም እግዚአብሔር እትፈትው ንድንግል ማርያም ተኽብሩ በእግዚአብሔር መንገዲ ንኽትጓዓዙ ድሌት ዘለኩም ግን ዘይተሳኸዕልኩም በቱናይ እውነት መንገዲ ክትከዱ ትደልዩ ግን ዝተደናገርኩም ዓለም ዘደናገረኩም አዋሃ ህባ ትምህርቲ ዘደናገረኩም አዋሃ ህባ ቅዱስ ቃሉ አደናጊርኩም አይፍቲው ዝተረፍኩም ድሌት እንደሃለወኩም ዘይተጠቀምኩምሉ ናይ እግዚአብሔር መንገድ ዘይተረዳአኩም በቱእነተኛ እንጀራ ህይወት አነኤ ምግቢ አነኤ ህይወት አነኤ ሰላም አነኤ ፍቅር አነኤ መንፈስ ቅዱስ ዘጽናዕነኩም ዝበኩም አነኤ ኢሉ ቅዱስ ቃሉ ዝነገረና ክርስቶስ ኢየሱስ ከመይና ንጓዝ የለና እንዶ ዝተዳናገርና የለና እንዶ ዘይስተዋልና የለና እንዶ አታ በህይወት ለሁ በጉልበት ይንቀሳቀስ ለሁ ትብል የለኻን ዝወደካ አይኻይሊ ቅዱስ ጳውሎስ ዘለኻ ከይመስለካ ወዲካ አይኻ ተጠንቀቅ ከይተወድቅ ተጠንቀቅ ከይተወድቅ ተጠንቀቅ አታብ ክልተ ቦታ ዝረገጽካ ትኡነት ምግብ ኢየሱስ ክርስቶስ
تؤنت هيوت كريستوس إيسوس تؤنت دحنت مدهاني عالم أب قرانيو مسكر زوعله دموز قد حس جوز قرسه بره الرأي سجو قريسو دموز قديحو انكم بلعو نزل عالم هيوت ازيو انجرا هيوت انجرا دحنت انجرا سلام انجرا منقصة سميات تقاتلو نايزل عالم هيوت زنبركم منقدهم زساقع لكم أنا إيه انجرا هيوت أنا إيه لنا الله كندا إمو بنجرا زي بلعس تدناغره كندا إمو تنجرا مس جمروس تدناغره كندا إمو مسعاتو زي وصه كندا إمو منقد تبلاشو ومنقد زي قومه سلازي كبرانن كبراتن دق እግዚአብሔር فتوكم دنگل ماريام مسقل ኮይና ክትበክንተላ ዮሐንስ መስቀል ኮይን ክበክንተሎ ሻውዝ ተቀደሐ ስጉኡ ደሙዝ ዝተቆረሰ ስጉኡ አይዞኺ ድንግል ማርያም አይዞኺ ዮሐንስ ይሉ ዘረጋገ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ እቶነተኛ ምግብንስ እዩ ክብራንን ክብራትን ናይዛ ዓለም ምግብ ይምሳአናዮ ዘታልለና ገይህሉ ንሱ ናይግዚኡ እንጀራ እዩ ንሱ ናይግዚኡ ምግብ እዩ እቶነተኛ ምግብ አነ ምግበይ ተመገው ይብለናሎ ክንደይና ናይ ኢየሱስ ናይ ክርስቶስ ኢየሱስ ምግብ ተመገብና ክንደይና ናይ መድኃኒ ዓለም ምግብ ተመገብና كندينا بناي مدهاني على منجد نقعد زلنا كندينا أصور مسقال زصورنا كندينا أصور مسقال خاين صور ما أخل زقومنا كندينا سلازي نايزي ملسي كورانن كوراتن نسها مقتاو سقولنا دم مقبال أو قدس بيت كريستيان صنيع خامن بار دحنتنان هيوتنان مقبنان كريستوس نسو مخانو ولاديتا أملاك دنجل مريم እግዚአብሔር ዘخبرا እግዚአብሔር ዝወደሳ እግዚአብሔር ዝቀደሳ ቅድስትን ንጽሕትን ክብርትን ሙኻና እግዚአብሔር ዘخبራ ሙኻና ምእማን መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ሙኻኑ ምእማን መንገድና ክርስቶስ ሙኻኑ ምእማን መንበሪና ኢየሱስ ክርስቶስ ሙኻኑ ምእማን አብናይ ክርስቶስ መንገዲ ዘለና ዘለዓለማዊ ናይ ክርስቶስ ኢየሱስ ምግብ ተመግብና አብ ዘለዓለም መንግስተ ሰማያት ዘንበረና መድኃኒ ዓለም ኢየሱስ ሙኻኑ كنستوعل يقبعنا سلزي ويبيز أمعيم صاحبي ويستي وزيهم من بكمي بمصحف بكمي بمصحف أفلاق ما يوهز مكرسو أزوز وعماي ستيو أزوز استسماي بالعتب بحال زلقهم ونتنيان كاب يسوس كريستوس هيوت كرسز فلفل ما يبلنا الله إن كاب يسوس كريستوس زو حاجة ما يبلنا الله زتقرس سجا يبلنا الله لذي اتكمت مصحف زتناغرو مصحف هيوت انت بيسوس كريستوس ما هيوت مغب هيوت كاب يسوس كريستوس كفلق يتبايل خم تنغره بتنبيت حزد ما كاب يسوس كريستوس سغون دمون فليعو تقريسون تقديحني متمغو يبلنا نمنتاي نايزل عالم هيوت نمركاب نايزل عالم دحنت نمركاب نايزل عالم منغسተ ሰማያት ንምንባር ስለዚህ ማንዩ ህይወት ኢየሱስ ክርስቶስ እውነተኛ ህይወት እውነተኛ መድኃኒት እውነተኛ ምግቢ እውነተኛ መስተ እውነተኛ ኑሮ እውነተኛ ገዛ እውነተኛ አባት እውነተኛ መንገዲ እውነተኛ ድሕነት ክርስቶስ ኢየሱስ ይክብራንን ክብራትን ስለዚህ ከመን ከተታተለና እዛ ዓለም እዚው ዝብርቅርቅ ዘለ ዓለም እዩ እንዳ ተሐዋወሰና ዝተሐዋወሰልና ሒዝና ኸይን ነብር እንካፍቱናይ ህይወት ምግቢ ኸይን ርሖ እንካፍቱናይ ህይወት ማይ ከይን ወጽ በዘይ ገንዘብ በዘይ ድኻም ተስተይወ ብልዕወ ዝበለና ህይወት እነተኛ እንጀራ ህይወት ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ንምገብ ወደለና ቃሉን ንምገብ ደለና ቃሉን በልዕ ደለና ቃሉን ሰምዕ ደለና ሕጉን ፍጽም ደለና ጻውዒቱ ነኽብር ደለና አምላክነቱ በእውነቱ በደንብደቶ አውሽጥና ዱሒዝና ይለና ንመላለሰሉ ደለና በትኡነት ናይ ክርስቶስ መንገድ ደን መላለሰለና ወይስ ጥራይ ድልየት ይዘለና ጥራይ ድልየት መንግስተ ሰማያት አይተወናኒ ጥራይ ድልየት ደቀ ክርስቶስ አይገብረናኒ ጥራይ ድልየት ናይ ኢየሱስ ክርስቶስ ቦታ ከሆና ይኽልን ታይዳ አይልና አሎ እቱ ድልየት ዘለዎ እምነቱ ሐልዩ ናባይም ጻሞ እንጀራ ህይወት ከምግወኤ ማይ ህይወት ከስቱዬ ንሱ ድማ ዋጋ ይኸፍለሉን ዋጉኡ እምነት ብቻ እዩ ጽንዓት ብቻ እዩ ድልየት እንተው ናብ ድልየት ካናብ እምነት ካናብ እውነት ምልዋጥ እዩ ስለዚህ በዚሁ ከተንከረለኩም ይብለና መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክብራንን ክብራትን በደንቡን ክትከታተሉ ወምእንቲ አይኑ ሐልኩምኒ
حصر زبله بدنب خنستوعلو زغبا قال يخناغركم زدلي لذي ابزيون ب تافتم عبيتي النبيات ناي بلوين حديثن زخونه قدوس إساياس معرف 55 قصر 1 እስከ 3 كمزي يبلنا والله علوم ورق يهورو الا صمو يهورو هذا ماي والله علوم ورق يهورو ويسايطو ويستيو زئن ولا ورق اتم ماي صمعكم اتم مغب سنانكم اتم ماي مغبن ماين كسوتي تدليو يبلنا الله ناباي نعو بزي واغها ماي كساتي إخوم بزي واغها تمقبي إخوم زئن ولا ورق لمن تسايط بورق ويكونكم لصقاب صاماكم سمعوني وتبلو بركته وتفسا ببركت نفسكم لمن تاي تጨናነቁ እትዋጋ ዘይድልዮ እትድኻም ዘይብሉ ማይ ህይወትን ምግበ ስጋን ተመገቡ ንሱ ድማ ንነፍስኩም በረከትን تفسيتن يبل بركاتن تفسيتن بركاتن تحقواسن كخونكم يو نمنتاي ننفسكم لذي سلا نفسي يزوقع زلو كبرانن كبراتن سلا هيوت من اي منغسه سميات يزوقع زلو كريستوس ኢየሱስ ስለዚህ كنستوعل يغبعنا وتولو فنوتيه وسمعوني وتحيو ببركات نفسكم واسر لداوي سرعه سريه صدق تختلوني تمنجدنا كريستوس ኢየሱስ حزو بتمنجد ينعو انا دما نفسكم نبركت كمتو نداوي زهاوكو بركه صدق خبكم بركت كدلكم ስለዚህ ክብራንን ክብራትን አውዚን ታይ ዘምረና ሓደ ድኻም የብልኩምን ወፃእ የብልኩምን በእምነትን በጽንዓትን ጥራኢኹም እቱ ምግበይ ትወልዑ ይብለናል بخالأي منجد توصو جنزب يلن يبلنالو بسالساي منجد دما إذا تساتوال عوان تساتيوان التنابرولون أي منفس قدس هيوات دما يبلنالو نزل عالم عرفت ترخولي إخوم نزل عالم بركة ترخولي إخوم لنا برابع أي منجد دما صدق ترخوي إخوم دستا تحقواس وشتهم كمل انتهي دستا يخمل ناي منفس رقاتا ترخوي إخوم ناي منفس دستا ختمولي إخوم ناي منفس تحقواس كنبركم يو دحريو عم منغسة እግዚአብሔር كتنوري إخوم صدقن بركتن كتحفسي إخوم نسو دما نزل عالميو يبلنا انجرا هيوت أنا إيه أباي مسيو زبلعه أباي مسيو ستيه نايزل عالم هيوت أنا إيه يبلنا الله ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ክብራንን ክብራትን ናይ እግዚአብሔር ቃል እንድሕር ንሰምዕ ብናይ እግዚአብሔር መንገዲ እውነተኛ ድሕነት እንድሕር ተረዲእና ናይ እግዚአብሔር አምላኽና መንገዲ ተረዲእና እንድሕር ንኸደሊና እንታይ ዝብለና ዘሎ በሐፂር ቃል እንጀራ ህይወት አነኤ እንጀራ ይብለናሎ ንምገው ምግቢ ቃሉ ምስማዕ እዩ ወንጌል ምስማዕ እዩ ነገረ መስቀሉ ምርዳእ እዩ ነገረ እምነት ናይ ክርስቶስ ኢየሱስ መንገድ ምርዳዩ ኡነተኛ መንገዱ ተረዲና እሱ ኢት ምግብ ምብላዕ ማለት ህይወት ድማ ድሕሪኡ ታ ህይወትኩም እታ መቀየርያ ዘይብላ ህይወት ናብ ኢየሱስ ክርስቶስ እትኸይድ መንግስት እግዚአብሔር ተአቱ ህይወትኩም ኣብ መንግስት እግዚአብሔር ኣብ መንግስት አምላኻ አበቦ አገዛ ትነብር ህይወት ንዘለዓለም ዘይትመውት ህይወት ክትቀደስያ ክትባረኽያ ምኽንያቱ ናይ ህይወት ምግበሊዓ እያ ናይ ህይወት ማይሰትያ እያ ቅዱስ ቃልያ ትሰምዕ በቅዱስ ቃልያ ትጓዓዝ ኣብ ኡነት መንገዲ አጸኒዓ በትክክለኛ መንገዲ አትኸይድ ክቡራንን ክቡራት እግዚአብሔር ተፈትወኩም እግዚአብሔር ተፈቱ ደቅ እግዚአብሔር ዝኾንኩም ኩልኹም ከመይና ናይ እግዚአብሔር ቃል ንከታተሎ كمينا ناي ونجيل قال نكتاتلو كمينا ناي كريستوس ኢየሱስ አክሊለ ሰኩድ ዝርዳአና كمينا ኢየሱስ ክርስቶስ ኣብ ቀራንዮ መስቀል መውዓል ዝርዳአና كمينا ኢየሱስ ክርስቶስ ጽሩይ ማይ በሓደ ጎኑ ጽሩይ ደም በሓደ ጎኑ ብኻሊ መንገድ ድማ ስጉ እንዳተቆረሰ እለተ ዓርብ ዝወዓለልና እንካብ መቃብር ዘውጻአና እንካብ ዲያብሎስ ዘላቀቀና እንካብ መከራ ዘውጻአና
ብርሃን ዝሃበና ጸልማት ዝቀንጠጠልና ኣብ መስቀል ዝወዓለልና ኢየሱስ ክርስቶስ እውነተኛ እንጀራን እውነተኛ መብልዕን እውነተኛ መስተን ምዃኑ ንርዳእዶ بخمزيدو أوشتنا حزنا يلنا أنت مدحانيتنا إيسوس كريستوس أنتنيا مجبنا أنتنيا هيوت مجبنا يرد أننا دلو ويسألنا بلمدينا نخرزلنا كابلمدي نوصا بتو أنتنيا مجبن مجب بتو أنتنيا هيوت ما ينسته بتو أنتنيا قالوا ننبر بأنتنيا قالوا انتزينرنا دك كريستوس إيسوس كنا ينخلنا دكتو أمسك أزو على أملاخنا خنكون أين خلنينا قالوا سمعنا سرعتو أخبرنا ممرحيو تردئنا بتقدس قالوا وانجيلون درس حزيته وعيزنا كابوتانا نوصلنا أبزي كون من قد نخدلنا أبزي كون من قد تخيلنا دما متفقنا يترفن كريستوس يسد ما خنطف يدلينان طفينا خنترف يدلينان أحو في أخن مسيز دلينا أما نقص سميات كنا بريز دلينا إتانا من نقص سميات توصل من قد دما أنا إيه بلنا الله ወንጌሉ ይነግረናል ቅዱሳት መጻሕፍት ይነግሩናል አቦታትና ተጠቅመሙሎም ቅዱሳን ሐዋርያት ቅዱሳት አንስ ቅዱሳን ምእመናን ተጠቅመሙሎም ናብ መንግስተ ሰማያት ዝእቱ መንገዲ ደድሕዩ ተኸቲሎም እውነተኛ እንጀራን እውነተኛ ማይን ሰትዮም እውነተኛ በህይወት ዘንብሮም ምግብ ተመግቦም ናብ ክርስቶስ ዝኸዱ ብዙሓት እዮም ስለዚ እንጀራ ህይወት አነኤ ወይ ድማ አነኡት ህብስተ ህይወት አነት እውነተኛ ምግብ አነኤሞ ካፍቱ እውነተኛ ምግብ ኸይትወጹ ካፍቱ እውነተኛ መንገድ ኸይትላaqo ብናይ እውነተኛ መንገድ ንዑ እትኸፍሉልን እተውጽሉን መንገድ ገንዘብ ወይ የለን እምነትን ምምጻን ብቻ አይዘልየኩም አሚኑና ባይ ዝመጽ ንሱ ክድሕንዩ ንምንት ለዝልፉ ንዘለዓለም ክድሕንዩ ዘለዓለም ህይወቱ ኣብንዳ ብኡ ገዛ ኣብ እግዚአብሔር ክነብርዩ ይዝብለና ዘሎሞ በቅዱስ ቃሉ ተመሪሕና በመንገዱ ተጓዒዝና ናይ ዘለዓለም ህይወት ዝኾነና ምግብን መስተን ተመግብና ቃሉ ቅዱስ ወንጌሉ እቱ ቃሉ እቱ ምግብ ዝባሃል ዘሎ ቃሉ እዩ ጥራይ ስጉኡና ደሙ ጥራይ ብቻ ይኮን ንሱ ተዋና መእሰሪ እዩ ተዋና ግን ቃሉ ትእዛዙ መንገዱ መምርሒ ምጽናዕ ማለት እዩ በቱ መንገዱ ምኻድ ማለት እዩ ቀጽሉ ነዚዩ ማህተም ዝኾኖ ስጉኡ ምብላዕ ደሙ ምስታይ እዩ ጥቅልል በዝበለ ግን እንጀራ መስተ ህይወት አነ እንጀራ ህይወት አነ ናባይ ዝመጽእ በአይ ዘአምን አይጸምእን አይጠምን ለዘለዓለም ድማ ህይወቱ ኣብ ቅድም አምላኹ ክነብርዩ ይብለና ስለዘሎ ካልኦት ኩሎም ትርፍታት እዮም እዚኣ ተዋና ናይ ህይወት ናይ እምነት መግለጫና እዚኣ እያ ታናይ እውነት ህይወትና ክርስትናና በመስቀሉን አምን بموتون أمن بتنسعون أمن حزب እግዚአብሔር ዛ ቃል እዚኣ ታፍጽምትን እንኮናይ መጀመሪያ ናይወትና ድሕነት በክርስቶስ ኢየሱስ አሚንካ ናቱ ምግብ ተመግብካ ብናቱ መንገዲ ምንባር መንግስተ እግዚአብሔር ዝእትወና እሞ እግዚአብሔር አምላኽና አነ ውእቱ ህብስተ ህይወት አነ እንጀራ ህይወት የሞ ተመገቡ ብልዑ ስተዩ ንዘለዓለም ተቀደሱ ዘለዓለም መንግስተ ይውረሱ ይብለናሎ መንግስቱን መውራስ ምስኡን ምንባር እግዚአብሔር አምላኽና አውዝ ምድር እዚ ነገር ዘሎ ሕልኽላኻት ኩሉ አወጊዱ በትውነተኛ መንገድ ንኽንከይድ ህሊናና ንኸብረሃልና እምነትና ንኸጽናዓልና ናይ እግዚአብሔር ቸርነት ናይ ድንግል ማርያም አማላጅነት ሰላምና ፍቅርን ንዓይ ንዓኻትኩም ንዓለም ኩሉ እግዚአብሔር ይግበረልና ወስብሃት ለእግዚአብሔር እግዚአብሔር ምስኩል ይህና ይኹን ናይ ሎማዓንቲ ትምህርትና እንጀራ ህይወት አነኤ ናባይንዑ ተመገቡ ስተዩ ምግቡን መስቲኡን ክንምገብ በህይወት ክንነብር ናት ቅዱስ ፈቃድ ይኹን